أعوذ بالله من الشیطان الرجیم بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوبان دلوبین، صلاح و رحمت برکت خدا لسر و توان به گری باورمند نیجا و برومت جسوره لقمان ام گهشتنه آیتا 14. گری باورمندان دوی ام وی بزنبن ده قرآن پیروز دا تشتا کو خدای تعالی نشان منه دایه نمایه هر تشتی دا جمرا به اوه که اشکره وکریه و گوتیه ریا قنج ریا خراب ریا حق ریا نحق ریا خدا و ریا نفس و شیطانه به اوه که گشتی و گلمپری خدای تعالی جمرا وکریه و را وکریه. اب آیاتا که همین بخوینی گلی باورمندان ده حق حقوق دیبا بدایه و خدای تعالی به اوه که وصا خوشک آنیا زمان کسا که ببیجه از مروفم از انسانم مش مروفاهی فهم کریه مش مروفاهی پایستان دیه دوی قدر و قیمتا دیبا بخواه بزانند قنجیه دا نه ده خرابیه دا لی والله او کسا که قیمت نداده دیبا بخواه قنجی لوان نکه جوان را خراب به آن خرابیه بکه والله اوان پاج مروواهی نستاندنه او کسی بیرومتن. ام گهداری گوتنا خدا بکن که خدا چه ده بیجه بسم الله الرحمن الرحیم و وصینا الانسان بوالدیه حملته امه وهنا على وهن وفصاله في عامين ان اشكر لي ولوالديك الي المصير. ووصينا الإنسان بوالديه ما أمر إنسان كريه بقنجي كرنا ديو بابخه موتي أي إنسان قنجي لديو بابخه بك قوتنا وان بك قدر وقيمة بدوانا حملته أمه وهنا على وهن طيبتي دايقاوي لورا دايقاوي ويهلتنا ده حمله خدا مشقت لسر مشقته یعنی پرانیا حمله گلی باورمندان نهمه یعنی او دایک نهمه وی زارو که ده حمله خدا هلتینه و او حمل جی گلک زحمتی و جفا و مشقته و فصاله فی عامین و قطینا وینه جی شیری جی دنا برا 2 سالان دایه یعنی او دایک حتی 2 سالان وی زارو که تبیجینه ایجاد دوی انسانا کج انسانیت پایستانده به مرحزه بکه تایبتی دایی کامن اف قاس جبونا من زحمتی کشاندیه جفا کشاندیه مشقت دیدیه از چوان وی بشکیرم چوان به حرمتی جرا بکم انشکر لی ولی والدی که خدا ده بجه ای انسان سپاسیا من بکه شکری من بکه و یه ده بابه خواه بکه یعنی بزن بکو یکمین حق من سر تپره بیوجه یه ده بابه تپره سپاسیا ما هر دو کنجی بکن هم یمه بکن نانکوری نکن گتنامه بکن اطاعامه بکن امر و فرمانامه بک بینن و یه ده بابه خواهی بکن ده باب خواه نشکینن وان به قیمت نکن قدر و قیمت بدن وان ریز و حرمت جوارا نشان بدن ایلی المصیر لبال من ویا زوراندن یعنی دهون تا بزورنه بال من خلاصی تونه و این جاهداک على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما وصاحبهما في الدنيا معروفا واتبع سبيل من أناب إلي ثم إلي مرجعكم فأنبئكم بما كنتم تعملون. آيات 15 گلیه باران وإن جاهداك على أن تشرك بي ما ليس لك به علم فلا تطعهما. آيات گلی باورمندان گلک بالکشه یعنی پوی اوای بال کشه جی ای انسان بلی من امره تکیلیه کته گوتنا دیبا بخواه بکی لی بکورینی نکه تشتا خراب دا گوتنا دیبا بخواه نکه تشتا کو آخرتا ترا زرار به آن گنه به وان تشتان دا گوتنا دیبا بخواه نکه گوتنا دیبا بخواه ده اطاعه خدا دا بکن دما کو به امریا خدا تیده به گنه کرنا خدا تیده به عاجز کرنا خدا تیده هبه
دوان تشتان دا گوتنا دی باب خواه نکه ای انسان افجی گل لک بارکشه یعنی هنک انسان گلی باورمندان وی نقطه حساس نای نبرچه به اوایکی کوریتی تبیجن دی باب منن ازی گوتنا وان بکم ملحظه که تیدا خرابی هیا آنتونی ملحظه ناکه لی خدا مهشارت که تشتاکو گناه تیدا هبه تشتاکو خرابی تیدا هبه تشتاکو نحقی تیدا هبه ظلم هبه توان تشتان دا گوتنا دی باب خواه نکه نمان رد بیجه و این جاهدا که علا ان تشریک بی اگر دیو بابت خبتین لسر وی قاسی که تجبرا شریک چیکی تجبرا هفپار چیکی ارتاق چیکی ما لیسه لکه بی علم شکیوسا کوزانه تجی بیتون یعنی همه بتقلیدی بکوریتی بگوتنا دی باب خواه بکی و اوجی تشویق تبکن بال ارتاق چیکرنا من را تجمرا ارتاق چیکی هفپار چی بکی شریک چی بکی فلا تو تعما ای انسان توان داد تو اطاعت دی باب خواه نکه گوتنا وان نکه بی جوان بله هون دی باب منن لی از ده خرابی دا ده گناهان دا ده نباشی دا نحقی دا شریک چکرنه دا از گوتنا و ناکم و صاحب ما فی الدنیا معروفا لی خدا نابجه خرابی لوان بکن گوتنا و نکن لی دیسان جی به حرمتی نکن افشی گل لک گوتنا کی غریبه یعنی چندان تشه خرابی جوارا بیجن بلی گوتنا و نکن لی به حرمتی جی نکن جوارا و صاحب ما فی الدنیا معروفا دنیای دا پوان را بقنجی حوالتی بکن يعني معنى وصاحب ما في الدنيا معروفة قالي هوالان بلي چندان هون قوتنا وانجي نكن ده گناهان دا خرابيان دا لي پوان راجي رن دابور بكن يعني بزمانكي نرن دنگي خوال سروان بلندر نكن و ريز و حرمت جوان را بگرن چانكو حضرت ابراهيم عليه الصلاة والسلام جباب خارا گرد بابي چندان باورمند جي نبيل سر قول الصح لحضرت ابراهيم بحرمتي سانجيرا نذكر واتبع سبيل من اناب الي اي انسان تو لبي ريا وان كسين كو باري خدانا ريا من كو جمرا عبادت دكن باخلاصي طاعت دكن امرو فرمانا ما بيكتينن در ريا مدا دمشن و دچن شوبدار دوزا رسول الله ای انسان تو جی لپی ریاوان هره یعنی تو ریاوان شخارا ری بزانه ریاوان نقده ده خرابی دا تو لپی دی و بابی خواه نچه ثم ایلی مرجعکم بشتوی زوراندن و تبانجی لبال من ویه یه تجی انسان یه دی و بابی تجی یه تبای مروانجی از هر کسک فأنبئكم بما كنتم تعملون هر کسکی از پیرا چه بکن از جوارا ببیجن به تشتا قوه کریه یعنی او تشتی قوه دنیا دا کریه کار و خباته و از وان تشتین و قنجی خرابی و جوارا ببیجن نای تبیر کرن بچوک مزن ضعف هنده چه وکره و همی هاتنه قید کرن همی هاتنه تومار کرن از جوارا ببیجن و از بیرا و بخینن بلا تو کس نبیجه تشاکو من کرش مرا ما کار گلی بار منده والله تو تشت وندانا به مروفین قنجو باش دی راست مکافات اکی مزن ورن دی پر که خوش بن بکرنین خوانی قنج دنیای دا مروفین خراب مروفین ظالم مروفین خاین و فساد و شیطان جی دیل سر کرنی خواه گلک پشمان بن و مستحق عذابت بن افجی عدالت بخواهن خدای دلوان متوان جی لایق رحمه خواه بکه مجری حق جدا نکه حس کرنا خواه پیغمبر خواه دل مدا شیرین بکه و ملسر وان کسین کو خرابی آمد دخوازن فتنتی و فسادی نابرا کسان دا گلان دا نتوان دا مروان دا برشینن خود تعالی و نگین دا مرازی وانا و مجی شر وانا جی محافظه بکه امانت خدا بن بمینن ده خیر و خوشیه ده